عن 4 حبتنا تمنيت عبراويان تشعته كاب حد حساب حموشة نباب قصري شومنته داقم اتا بزح عمتات زدارقت بتر آرون تمهرنا كاب قداماي ساعات ليتي نابت دنكان مسكر مساعتوا تتعت عنببت فريت دما إذن أقر زخاء أب كله فلوتي لملوم عمت ملو 12 أوارح يقبري نخسكسون ما الناس تيون بمعالت صحي إنما بليت دما تقلنا لملمو كسع زفريس النحيو إذا بترزي أقنا درغيا بحنت الليت لملما قصلا أوصت بسل كوركع دما فريد هيوت حبتنا نباخي الشيء أنت تعرستي معرف 17 زهلهوق 17 غاب حد 10 بتر آرون كم زتطعت እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ንደቂ እስራኤል ተዛረቦም እሞ ካብኣታቶም ካብ ማይ ቤት ኣቦታቶም በበትሪ ካብ ኩሎም ሽሞታቶም ከም ማይ ቤት ኣቦታቶም 12 በትሪ ውሰድ ስም ነፍሲ ወከፍ ከዓ ኣብ በበትሩ ፅሓፍ ነንሽሙ ማይ ቤት ኣቦታቶም ሓንቲ በትሪ ትኹን እሞ ስም ኣሮን ኣብ ልዕሊ በትሪ ሌዊ ፅሓፍ ናብቲ ኣነ ምሳኻትኩም ዝራኸበሉ ናብ ድንኳን ምርኻብ ኣብ ቅድሚ ምስክር ከዓ ኣንብረን ክኸውን ድማ እዩ እቲ ዝሓረኽዎ ሰብኣይ በትሩ ክትጥዕያ እቲ ደቂ እስራኤል ዘጉረምርሙልኩም መጎርመም ካብ ኣብ ቅድመይ መወዳእታ ክገብረሉ እየ ሙሴ ከዓ ደቂ እስራኤል ተዛረቦም ኩሎም ሽሞታቶም ድማ ኣባትር በብማይ ቤት ኣቦታቶም ነናይ ሹም 12 በትሪ ሃብዎ በቲ ኣሮን ከዓ ኣብ ማእኸል በትሮም ነበረት ሙሴ ድማ ነተን ኣባትር ኣብ ድንኳን ምስክር ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣንበረን ኮነ ድማ ሙሴ ንፅባሒቱ ናብ ድንኳን ምስክር ኣተወይ እንሆ ከዓ በትሪ ኣሮን እታ ናይ ቤት ሌዊ ተጥዓ ፀንሐት ቁፅሊ ከዓ ኣውፅአት ዕምባባ እውን ኣንበበት ብስሙ ካዕካዕ ድማ ፈረየት ሙሴ ከዓ ንኩለን ኣባትር ኣብ ቅድሚ እግዚአብሔር ናብ ኩሎም ደቂ እስራኤል ኣውፅአን ርእዮም ድማ ነፍሲ ወከፍ በትሩ ወሰደ እግዚአብሔር ድማ ንሙሴ ንደቂ ዓመፅ ምእንቲ ከይሞቱ ነቲ ናባይ ምጉርምራም መወዳእታ ክትገብር ትእምርቲ ክትኮኖም ንበትሪ ኣሮን ኣብኡ ክትህልዎ ናብ ቅድሚት ምስክር ምለሳ በሎ ሙሴ ከዓ እዚ ገበረ ከምቲ እግዚአብሔር ዝኣዘዞ ከምኡ ገበረ ደቂ እስራኤል ድማ ንሙሴ እንሆ ሞትና ጠፊእና ኩላህና ናብ ጥፍዓት ነፍሲ ወከፍ ዝቐረበ ናብ ማሕደር እግዚአብሔር ዘቕርብ ይመውት ኣሎ ኩልና ዶ ክንጠፊ ኢና ኢሎም ተዛረቡ ቃል ህይወት حبتنا رزنت ዘፀአት ዕረፍ 26 ቁጥር 30 ነቲ ማሕደር ከምቲ ኣብቲ ፈረን ዝረኣኻዮ ኣሰራርሑ ጌርካ ክትተኽሎ ኢኻ ቃል ህይወት يسمع لنا
ኣዴና ኤልሳቤጥ ግብረ ሐዋርያት 7:44 ኣቦታትና ኣብ ምድረ በዳ ድንኳን ምስክርነት ነበረቶም ንሳ ከዓ እታ ኣምላኽ ንሙሴ ከምታ ዘረኣያ ምስሊ ገይሩ ክሰርሓ ዝኣዘዞ እያ። ቃለ ሕይወት ኣሜን። ቃለ ሕይወት ይስማዓና። ዕብራውያን ምዕራፍ 9 ካብ 1 ክሳብ 5 ደጊም ነቲ ቀዳማይ ኪዳን ድማ ንኣገልግሎት እግዚኣብሄርን ንምድራዊ መቕደስን ሕጋጋት ነይርዎ። ድንኳን ተተኺሉ ነበረ እሞ ኣብታ ቅድም እትርከብ ቅድስቲ እትበሃል ክፍሊ ቀንዴልን ሰደቓን እንጌራታትን ምርኣይን ነበራ። ብኽንየው እቲ ካልኣይ መጋረጃ ግና ኣብቲ ድንኳን ቅድስቲ ቅዱሳን እትበሃል ነበረት። ኣብኣ ንጽሐ ወርቅን ብኩሉ ወገኑ ብወርቂ እተለበጠ ታቦት ኪዳንን ነበረ እሞ ንሱ ነተን ማና ዝሓዘት ፍዮ ወርቅን ዝጠጥዐት ዘንጊ ኣሮንን ጽላት ኪዳንን ዝሓዘ ነበረ። ኣብ ልዕሊኡ ድማ ነቲ መንበር ጸጋ ዘጽልል ናይ ክብሪ ኪሩቤል ነበሩ። ብዛዕባ እዚ ሕጂ በብናቱ ክንዛረበሉ ዘይኮነልና እዩ። ቃለ ሕይወት ተስምዐልና መምህር ሰብኒት ዕብራውያን 9 ሪኽም ይብኪ እወ ሓራይ ከም ፍቓድ ኣምላኽ ንሎሚ ኣብዚ ከኣኽለና እዩ ምስ ግዜና ክንከይድ እቶም ዘንበብኩም ዝሰማዓኩም ኩልኹም እግዚኣብሔር ፀጉኡ የብዛሓልኩም ኣብ ቁጥሪ 9 ጠጠው ኢልና ኣለና ከም ፍቓድ ኣምላኽ ኣብ ድመፅእ ካብ ቁጥሪ 9 ክንቅፅል ኢና ምዕራፍ 59 ቁጥሪ 9 እሺ ካብዚ ብምቕፃል ዕለታዊ ከምቲ ልሙድ ካብ ጉባኤ መዝሙር ክህልወና እዩ መዝሙር ካብ ጉባኤ ብፍላይ ድማ ቅድሚ ሕጂ ዘሚርኩም ዘይትፈልጡ እንተሃሊኹም ዕድል ንዓኹም ክበኩም እየ يكون حاول حسب እሺ ማማ መዓዛ እንኳዕ ሰላም ኣተኺ እንድ ንባብኪ መምህር ትምኒት ኢዳ ኢላ ኣላ تداليات قينا دحين زمر معي حفتي زمر معي أنا تدالي قيني دحين أنا سوق دحين حرك سلازم أتخخ عندنا أبخا أوكي زمر معي أزماش راح ياخذنا الرجال يخلي زم أزماش راح ياخذنا لبيان كيدو أبقف زناي ورحة تمسجنو أملاخي كزمر بتجها صلوتي يقلبو ذهبني هو تمسجنو إيه بمزمور بمهدي مزمور እግዚአብሔር ይደግፈን ልበያን ቂዱ ኣብ ግብዝና ይወርሓ ከመስግኖ ኣምላኸይ ክዝምር ብትግሃት ጸሎተኡ ዝሃበኒ ህይወት ከመስግኖ እየ بمزمور بمهلك لبيان كيدو أبقوب زناي ورحات كمسكنو أملاخي كزمر بتكهات صلوت يغلبو ذهبني هوات كمسكنو يه بمزمور بمهلك لبيان كيدو أبقوب زناي ورحات كمسكنو أملاخي كزمر بتكهات صولة يغلبو ذهبني هوات كمسكنو بمزمور بمهلي كبر المسكانة المدهاني أنا مخون يعني آمين قال وتسمع لنا زماري ملأ في يسمع لنا ماما مأزا صحفيات خوينا كلها موبايلي قبل تاني حبي روبي كم نقبر كواريتا لبي أنكيدو أبقو بزناي ورحات
كمسجنو أملاخي كزمر بتجهات صلوتي أغلبو زهابني هيوت كمسجونية بمزمور بمهليت النابلت أزيا تعمت مزمور لبن كيدو كاوشت لبنا بواهجي كاب لبنا مزمار موفتنا يقبزنا ورحات كمسجونين أملاخي كزمر بتجهات تجهات تتقيسلو نجزابير أملاخ بتجهات كان مزجن كنزمر صلوتي أقليبو زهابني هيوت نصلوتي سميعو ناب صلوتي تصنيلو صلوتي تقبلو هيوت هيبني يا تبللا سلازي كله علوت دما خمسجونية بمزمور بمهليت يا تبلمو دقيمة زماري ملاختي يسمع لنا هراي سدراك زيابير كان مصحف قدس تغسب بمتقاس نزا مزمور كنستنتنا مس مصحف قدس حيزنا خنقلصا مدرخنا باهم مزمور داويت اسران شوعتن دخريا قد ماشي اسران شوعتن حدن كلتن እግዚአብሔር برهانين مدحانين إيو كمن دأي زفر እግዚአብሔር هاي الهوة إيو خمن يخي تسنبت قبرت كل التأييد قبرت كاين سكاي كوحت حلقة مسودقني ودرنياتي طلعتي بعلاتم تزاوعن ودقون إنك لو تسمع لنا ماما بري مزمور داوود مبل أسران شوعتن قطر حدن قطر خلتان مشي توساخي هذا دكتور ديكون ودي سمع خان الدياقونو واه إيش ماما هوتي له اوكي سمع خان مستقبل نتصني أنا هعمل مزمور داوود 210 شوعتن حدن كلتانيا تعب استاون مزمور مسجانا أثبل كلكم أحزاب نزجابيهرا مسجنوا كلكم حزبتات ودسوا ጸጉ أبانا عبي إيمو حق زجابيهر دما نزل على منبر إيو ينبر إيو هللويا تبل أستاذ مزمور تمس أتخيل بأن تسمعتين مشي قال لو تسمع يعني رامي له ما زحفتناها أوكي قال لو تسمع لنا آمين دياقون شابونا تيموثيوس قال تيموثيوس مغراف كلته قطر 22 كاب تنبيت قبزنا هدم مستم بنصح لبي لإግዚአብሔር ዝጽውዕዎ ከዓ ኣሰር ጽድቅን እምነትን ፍቅርን ሰላምን ሰዓብ آمين قال لو تسمع لنا ملكت باولوس قال ايتي ناب تيموثيوس معراف كله قطر 22 وزا مزمورون أبتي أوان قبزنا يا تبلدلا أملاخ كابتي تمنيت قبزنا هديمكا أمسغانا أب أقلقلوت أب صلوت كتسمد أب تسقايو يتعطى ستخكلنا أعتقلتيا غالي وتسمع لنا الشيخ علوت أدل كهب زتدا لكم تهاليكم لبي أنكيدو أب قبزنا ورحات كمسجنو أملاخي كزمر بتجهات صلوتي أغلبو زهابني هيوت كمسجنوية بمزمور بمهليت يعتبر تاع مزمور أبجيزن السنة كان إجزابيهر من مسجان مس أملاخ من مللاس تتغيسلو كاب لبز جنفلة كاب لبز فلفلة مخانو كذكركم إليه لبي سناي نجر جنفلة دبلالنا أبجيزن السنة كافة تاريخ ذكر زبلالنا صلوتي أغلبو زهابني هيوت
እግዚአብሔር ንጸሎትና ተሰምዐሉ ብዙሕ ጥቅሲ ተጻሒፍልና ኣሎ ከመዝጉኔ በመዝሙር በማህሌት በመዝሙር በማህሌት በምስጋና በዕልልታ በኩሉ ነገር ንኣምላክ ከነመስግኖ ከዓ ስለ ኩሉ ውዕለቱ ከዓ ስለ ውሬትኡ ብዙሕ ተጻሒፍልና ኣሎ ፍትንዶ ዲያቆን ሓዊ ኣነ ማማረ ዘነት መዝሙር ዳዊት ምዕራፍ 28 ካብ ቁፅሪ 6 ስጋዕ ቁፅሪ 7 እስካብ ተናይ እግዚአብሔር ንድምፂ ጸሎተይ ሰሚዕዎ እሞ ስብሓት ይኹኖ እግዚአብሔር ሲ ሓይለይን ዋልታይን ልበይን ብኡ ተወኪለ ኣነ ተረዲኤ ስለዚ ልበይ ይፍሳህ ኣሎ ብመዝሙር ድማ ክውድሰ እየ አሜን ቃል ሕይወት ተስማዕልና መዝሙር ዳዊት መበል 28 ካብ 6 ክሳብ 7 ዲያቆን ሓወ እሺ ዲያቆን ሳሚ ምዛ ኣቦናይ ሎማን ድም ምዛ ናይ መዓልታት ንስነትካ ኣብ መክብብ 12 ምዕራፍ 12 ፍቅዲ 1 ፍቅዲ 7 መዓልታት ንስነትካ ክፉእ መዓልታት ከይመፀ ባሃይ በለልን ትብለሉ ዓመታት ከዓ ከይቀረበ ከሎ መዓልታት ንእስነትካ ንፈጣሪኻ ዘክሮ ትብል ኣብታ ጥቅስ 1 ኣብታ ጥቅስ 7 ከዓ መሬት ድማ ከምቲ ዝነበሮ ናብ ምድሪ ከይተመልሰ መንፈሱ ናብታ ወሃቢኡ ኣምላኽ ከይተመልሰ መዓልታት ንእስነትካ ፈጣሪኻ ዘክር አሜን ቃል ሕይወት ተስማዕልና መክብብ ምዕራፍ 12 ኣብታ ቁፅሪ 1 ቁፅሪ 7 እዩ ተቂሱ ዲያቆን ሓውና ቃል ሕይወት ተስማዕልና ኩልኩም እሺ ዝተዳለኹም ተሃሊኹም ቀልጠፊልኩም ከይቋርፀኩም ምእንቲ ዝተዳለኹም ተሃሊኹም ከተካፍሉና እሺ ሕራይ እምበኣር ካብዚ ብምቕፃል ሎሚ ዘንበብናዮ ሃይማኖት ኣበው ምዕራፍ 59 ካብ ቁፅሪ 1 ክሳብ ቁፅሪ 8 ኣንቢብና ከነስተንትኖ እንደሊ ካብ ሃይማኖት ኣበውን ካብቲ ናቱ መወከሲ መጽሓፍ ቅዱሳዊ ጥቅስታትን ከነስተንትን ንኽእል ኢና ቀዳምነት ንኣስተንትኖ ንመግለፂ ሳብ ንምክፋል ክህብ እየ ብድሕሪኡ ከዓ ሕቶታት እንተሃሊና ኣብዚ ዝተነበበ ሃይማኖት ኣበውን ጥቅስታት መጽሓፍ ቅዱስን ዝኾነ ሕቶት ኣለና ከነሓትት ዕድል ክበኩም እየ ኣቦታት ኣብ ማእከልና ኣለዉ ክምልሱልና እዮም ቀዳምነት ግን ኣስተንትኖ እንተለና ቁፅሪ ክንዲዚ ኣውፅልና በሉኒ ኣብ ስክሪን ከርእየኩም خمسة تشعتن ثلاثة ዲያቆን ወደ ቁፅሪ 3 50 تشعتن ቁፅሪ 3 እዋ አይደለም እቲ ዝደረቐ ኣካል ዳግም ዘርኢ ክውፅእ ሓይሊ ረኸበ እታ ኣረጊት ከም ጎርዞ ጓል ጠነሰት ይስሐቅ ካብ ሞት ነብኡ ንህይወት ተዋህበ ከመይ ብጻማ ክልቲኦም ኣረጋውያን እግዚአብሔር ነብኡ ብህይወት ከሎ ወድሃቡ ብተስፋ ድማ ሞተ አሜን እሺ ናይ ብርሃን መብርሂ እቲ ዝደረቐ ኣካል ናይ ደናሰራን ኣብ እርግናኣ ሁሉ ነገር ዘይብሉ ኩነታት ኣቦናውን ኣርግ ስለ ዝነበረ ናብ ጥንሲ ዝተበፅሐ እቲ ብእምነት ዝገበሮ ድማ ከም ብኡ ጻማ ተቆፅረሉ ኣረጋውያን ክልቲኦም ድማ ብህይወት ከሎ ወድሃቦም ብተስፋ ድማ መተ ይስሐቅ ምስ ተወልደ ድማ ብተስፋ መተ ነብና ይብል አሜን ቃል ሕይወት ተስማዕልና ወን እግዚአብሔር ዝሰኣኖ ነገር የለን እቲ ዝደረቐ ኣካል ዳግም ዘርኢ ከውፅእ ሓይሊ ረኸበ እታ ኣረጊት ከም ጎርዞ ጓል ጠነሰት ይስሐቅ ካብ ሞት ነብኡ ንህይወት ተዋህበ እሺ ቃል ሕይወት ተስማዕልና ካልኦት ኣብ ቁፅሪ 1 ብዛዕባ ኣቤልን
ሄኖክን ጠቂስልና ምስ ምዕራፋቱ ኣብ ቁጥሪ 2 ብዛዕባ ኖህ ብዛዕባ አብርሃም ብዛዕባ ሳራ ምስ ነገራ ኣብ ቁጥሪ 3 መቐፀልታ ናይታ ቁጥሪ 2 ኣብ እርግንኦም ውሉድ ከም ዝረኸቡ ኣብ ቁጥሪ 4 ናብ ያዕቆብ ይሰግር አብርሃምን ይስሐቅን ምስ በለ ናብ ያዕቆብ ሰጊሩ ብዛዕባ ሞቱን ሬስኡ ካብ ግብፂ ተሰኪሞም ናብ ዓዱ መሊሶም ከም ዝቀበርዎ ርኢና ኣብ ቁጥሪ 5 ብዛዕባ ዮሴፍ ርኢና ኣብ ቁጥሪ 6 ከዓ እግዚአብሔር ንነቢ ሙሴ ተዛረቦ ኣነ ኣምላኽ አብርሃም ኣምላኽ ይስሐቅ ኣምላኽ ያዕቆብ እየ ብምባል ሞይቶም ኣብዚ ዓለም እዚ ብሞት ደቂሶም እናሃለው ንዕኡ ግና ህያዋን ምዃኖም ንዕኦም እናልዓለ እግዚአብሔር ዝዛረብ ከም ዝነበረ ኣብ ቁጥሪ 7 ከዓ እቲ ኣብ ኦሪትን ኣብ ወንጌልን ዝተዛረበ መንፈስ ሓደ መንፈስ ምዃኑ እዚ ድማ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዳግም ነቶም ትንሣኤ ሙታን የለን ዝብሉ ሰዱቃውያን ከም ዝዘከሮ ንምንታይ ነዞም ኩሎም ቅዱሳን ኣምፂዎም ካብ ቁጥሪ 1 ርኢና ናብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይኽመጽእ ነቶም ትንሣኤ ሙታን የለን ኢሎም ዳኣምኑ ንዕኦም መልሲ ንምሃብ ዝተጻሕፈ ምዃኑ እዩ ኣብ ቁጥሪ 8 ከዓ ብዛዕባ ናይ ካህን ኣሮን እታ ዝደረቐት በትሩ ናታ ከዓ ብምሳሌ ኣምፂዋ ኣሎ እታ ደረቕ በትሪ ከም ድጠጥዐት ከም ዳዓንበበት ከም ዝፈረየት ብምባል ድማ ትርጉም ናታ እቲ ምፍራያ ትርጉም ከም ዘለዋ እናበለ ከዓ ብዛዕባ ምሳሌ ኣምፂኡ ኣብቲ ጥቕሲ እውን ብዙሕ ጥቕሲ ተጠቒስልና ንሪኢ ኣለና ስለዚ ካብዚታት እንታይ ሓድሽ ነገር ተማሂርና እንታይ ኣስተውዒልና ደስ ድበለና ነገር ኣስተውዒልናሉ ዶ ንፈልጥ ሎሚ ዘስተባሃልናሉ ምስ ጉባኤ ክነካፍሎ ሓሳብና እንደሊ እዛ በትሪ ኣሮን ከዘክረኩም ቶም ውዳሴ ማርያም ብትግርኛ ተንብቡ ኣብ ናይ ሰንበት ተጻሒፍሎ ብዛዕባ በትሪ ኣሮን ንድንግል ማርያም በበትሪ ኣሮን ይምስላ እዩ ደሪቓ ዝነበረት ንነዊሕ ዓመታት ጠጢዓ ንድንግል ማርያም ድማ ንስኺ በትሪ ኣሮን ኢኺ ብምባል ኣብ ውዳሴ ማርያም ይጠቕሳ እዩ እሺ ናባኹም እዩ ዝኾነ ኣስተንትኖ ተለይብልኩም ግን እዛ ቁጥሪ 8 ከም ሕቶ ክሓተኩም እየ ስለምንታይ ንድንግል ማርያም ምስ በትሪ ኣሮን ትምሰል ኣብዛ ቁጥሪ 8 ኣንቢብና እንድሕር ብግቡእ ተረዲእና መልሳ ካብኣ ክንረኽባ ኢና እንተደይ ኮይኑ ከዓ መወዳእታ ኣቦታትና ከብርሁልና እዮም ቅድሚ ግን ነስተንትን ግዜ ኣለና ገና 30 ደቂቕ ኢሎ ቅድሚ ናብ ኣቦታት ምሕላፍና ንዓኹም እቲ መድረኽ ብፍላይ ደየስተንተንኩም ደይተዛረብኩም ما ዝኾነ ነገር የለን ኣብ ኣቦታት ካሕልፈኩም እታ ዲያቆን ኣብታ ናትካ ሕቶ ሳብታ ዘንበብኩ ኣነ ውን ቁሩብ ቴክስት ነይራትኒ ኣብታ ቁፅሪ 8
أبقى حتى نيراتني ما حتى زي كونسي تازا حتت كاياس كوينا قرتي تستنتنا خلص نمنتا أيو تا بترس مس دي مريم زبلا ز لاقبا زلو الحجاب تقصر حمشتخن ببا خلق وينسي خاون دما أيو اتي زحارخو وسبعي بترو كتطيع اتي دك إسرائيل زقرمرملكم مقرمرم كأب مي مودعتا خقبرو لي إيه حجس تابترنا مسد مريم كستايز قبرا خوينا تسمعني مالبات جيغا خون خيلي ودو خمتيو أب عالم نعنا كاب وليدو نعنا نخدحن كم زمت تقلص كوينا تسمعتني بلاس وين نات أبتا زلوك 5 وين معرف 5 كأتبل يعني نقرحن نتم أخبأون كمزي إلو تزاروا مزقابيهر تصبح اتناتو زخواني اتقدس اتناو زقربو من كم زخواني كفلت إيو نتزق حاريو خاا ناو قربو إيو حجي ثابت رسي definitely كابد مرام توليدو نقول لها نخدحن كمزيس كاب تشعو جيزيس بخما خينات أتحيزان مالبات تقاق يخون خيلي مون كبار لك إليه علي وتسمع لنا يتابتري بزح عمل دريقة نيرة يتهلوا እንኳን ምስክር ምስእተዋ ግን بحنت ليت أفتا ليت تيايا تطيعة عمبيبا فرع تخلينا فرن خبتصح عمت العليو كسار شوعات عمد وصدلو فرتاتون الله مجمرتا يتتع بدحري عم بدحري غفري وتدبلع مالتي فروت نقول أبنت سلازم مسكومي دت أساس رادلون أيدن كل مريم نجار كأخلاتنا نفلتينا مالتي زاكر بزيا زابتر زيا يقريتا ما يستي عيا رخبت كي تخلوا الأولاد كل نجار مالتي ما يتجبر الله يتقصقصت صحيح حرمة تي فوتوسينثيسيس بهالمسرح ناي أتكلتي من ما أي حالة بو مالتي الشمس جيزينا هنكيد يبقى أنا تنا مريم دبل كياون السوان بزي السبعي نقولتنا مدحنا تولد السخون مس ترقرن تبلنا دل 5 لاتن الشيك عليه وتسمع لنا assignment تغبكم وداسي مريم ناي سنبت على زاب بترقرن تبل عم ببوا ياكم كلكم أبجزهم على موبايلكم ويد مصحف لكم وداسي مريم أم ناي سنبت مبل شامونيتي هذا لا تاب زعبا بترقرن ننبب باينا እሺ ዝኾነ ርኢቶ ሕቶ መብርሂ ኣሰንትኖ እንተሎ ዕድል ክበኩም ድተዳለኹም ተሃሊኹም ቅድሚ ናብ ቦታት መሕላፍና ኣብ ነይረ የስተንትን ደንበብ ማቴዎስ ተቋሪፅ ይቆራረፀ ክሎ ማማ ሕጂ ድምፅኺ ኩልፍ ኩልፍ ይብል ኣሎ أودي I don't know that's the take from it I don't know الجهة ያ ሕጂ መፅኢ ከለኺ ቁጥሪ ብምዕራፍ ክንደይ ኢልክና ኣብ ቁጥሪ ክንደያ ማቴዎስ 22 ካብ 22 እስካዕ 33 نبي بنيرم ሕጂ تأنا زنببكو ኣብ እንዳንበብኩ ከለኹስ ብዛዕባ ንሕና እምነትናን ሙስሊም ኣሕዋትና ዝኣምንዎን ኢለ ሓስ ክብል ይኽእል يكون حوي سمعنا وأب መንጎ ዳ ወፃኺ وقن ولا حد يقبر كوان له دحانك سلكي بعلى اوكي حجة اوكي إذا مسمعوا تقرموا حادي قوم ودما حاله بتا معلتي تنسأي أبي إذا لهم أبتا 70 سبيتين زاءتون دتأتاتو
بتا معلتي تنسى زبل وكم زيهم دما حدو ممهر موسى سبعة ولد أشوع تبسيحهم حجي نحنا أزي موكس لنا مالتي سبيتو زموتتو مرعي خير جد تحدثهم يتحدثون شوعة حوات جن أي نبات القحنا نحنا خم دبل أمنات يبلان بتي بتمتحف قدس مسارتنا نخير مالتي حج completely زي الراخب مقانون مستناي قرآن أي الراخب مقانون نحنا سبيتو زموتتو كمرعي خير بمالت عينتها فتاتحاون قلت في متحف قدسنا مالتي بخمي ملك حانتي سبيت تفتح تخيل هذا سبعي تفتح تخيل مالتي أبز ناي مئتاو متأتتاو أب سمايسي بزعبا زنبرة أمدري يوتك تتحاسبولو زي كون السماوي زخون حساب دا أمبري أتي كلو أمدري خلها زقبر كا قفعتا دي تقبرك كا قفعتا انداستنتن كا بزعبا أنستمك إيار ريكون أتي سماوي زخون نايزل ألن هيوت ملواتنا محداسنا مس كريستوس منبارنا قصون داران سماي زخون حسابات دا أمبر مدراو زخون حساب تمزي هلونا إيا تأمنتنا تقلصنا نحنا ناتو منسي is completely different now دا بقوله السات راحي يا ومجر الشيعاتي مالك السائي أنا وناس تنسيني قالت قالي وديت معه I hope تسمع هو يا قرص دابل دحاني ما في وس انسران كلتان كارو سران سلستان كساب سلاسان سلستان الشي مسكيزينا عنكيد نابو بوتات كحلفكم ايه مجمرتان بوي مرقيتا نعم مدرخ كعدمهم الدحريق أبونا بملعك سلام إن كان لا يمسؤولات كيرو من تقبلوا لنا بأبونا بمرقيتا كجمر نعم أبونا خالفكم ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ኣብ ቁፅሪ 8 ብዛዕባ በትረ ኣሮን ምስ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዘመሳሰላ እንታይ እዩ? ስለምንታይ ኣብ ቤተ ክርስቲያን ምስ በትረ ኣሮን ተመሳሰላ? እዚ ዓብይ ፍጻሜ ካብ 16 ዝጅምር እቲ ዝኾነሉ ምክንያት ከዓ እዚኦም ኣብ ቁፅሪ ምዕራፍ ዘንበብናዮ ቁፅሪ 17 ይቅድሚ ዘሎ ምዕራፍ ቆራሕ ዳታን ኣቢሮን ዝበሃሉ ካብ ደቂ ሌዊ ጸላም ዝዞሩ ሰባት ኣብ ልዕሊ ኣሮን ተላዒሎም ንሙሴ ንሓዉ ስለ ዝኾነ ካህን ሸይምዎ። ስለዚ ንዓና ከዓ ብታራና ካህን ሽመልና ንበሎ ኢሎም ምስ ከዱ ሊቀ ነቢያት ሙሴ ኣሮን ብኣምላኽ ከም ዝተሸመ ሽመት እንድሕር ክህነት ደልዮም ከዓ ናብ ኣምላኽ ከመልክቱ ከም ዘለዎም ኣምላኽ እንተፈቒድሎም ከዓ ክሽየሙ ከም ዝኽእሉ ቁኑዕ ዝኾነ መምርሒ ክህቦም ከሎ እቲ ሕጂ ሎሚ ኩላህና ካህናት ኢና ዝብል ነቲ እግዚኣብሔር ዝሰርዖ ክህነታዊ ስራሕ ዝፃረሩ መበገሲኦም ካብዚ ዝጅምር ማለት ስለዚ ንሳቶም ዘቕረብዎ ሕቶ ኣብ ቅድሚ ኣምላኽ ትዕበዩ ኣለኹም ምስ በልዎም ሙሴን ኣሮንን ግና ብግንባሮም ኣብ መሬት ተደፍኡ። ነቲ ሕጋዊ ሕቶ ምስ ሃብዎም ከዓ ኣብ ክንዲ ንዑ ሰሚዖም ስቕ ዝብሉ
250 ዝኾኑ ሰባት ሓባቢሎም ናይ ክህነት አልባሳት ታልቢሶም ናይ ክህነት ጽንሃታት ሒዞም ናብቲ ቤተ መቅደስ አንሳእ ሃይለ ከይሎም ናብቲ ቤተ አምላኽ ከኣትዉ ደፍእዎም እዩ ኣብዚ ግዜ እዚ ግን ነቢ አሮን እዞም 3 ሰባት ንዑ ናብ ጉባኤ ንምፃእ ንዘራረቡ እሞ ኣነ እንተተጋግየ ኣነ ይእረም ንስኹም እንተተጋጊኹም ከዓ ንስኹም ትእረሙ ሕጂ ግን ጉዳይ እንተሊኩም ከም ናይ ኩሉ ሰብ ጉዳይና ኣብ ጉባኤ ክረአ ምስ በሎም ካብ ግብፂ ምድሪ ተስፋ ንዘይተእትወና ሓባቢልካ ጎይታ ክትከውን ኢልካ ካብ ግብፂ ውፅኢኻና ሕጂ ከዓ ክትቀትለና ስለ ዝደለኻ ኢኻ ከምኡ ትብል ዘለኻ ሕጂ ንሕና ኣይንመፅእን ኢና ምስ በልዎ ሊቀ ነቢያት ሙሴ እዞም ሰባት እዚኣቶም ከም ማውታ ኩሉ ሰብ እንተደኣ መይቶም እግዚአብሔር በኣይ ኣይተዛረበን እግዚአብሔር ኣይለኣኸንን ኢሉ ሽዑ ንሽዑ ኣባይቶምን ደቆምን ንብረቶምን ጥሪቶምን ነብሶምን ኣፋ ኸፊታዊ ሒጣቶም ካብዚ ከምዚ ዝሰውረና ቅድስ ቤተ ክርስቲያን ከዓ ብጸሎት ዘዘውትር መምሃሪ ክኾነና አይሁድ ክህዱ ሲኦል ወረዱ ሕያዋኒሆሙ ሲኦል ወረዱ ንህነሳ አመነ ወእላ አመነ በሃይለ መስቀሉ ድህነ ቶም ዝኸሓዱ ብህይወቶም ከለዉ ናብ ሲኦል ኣትዮም ንሕና ኣሚንና ብእምነት ከዓ ድሒና እዩ ኣብዚ ግዜ እዚ ሊቀ ነቢያት ሙሴ እቶም 250 ግዳያት ዝኾኑ ብናይ በዓል ቆራሕን ዳታንን ተዳፋፊኦም በቲ ለቢሶሞ ዘለዉ ልባስ ጠቕሊልካ ኣውፃዮም እቲ ኣልባሳት ከይተተንከፈ ነብሶም ናብ ሓሙኽሽቲ ተቐይሩ ነቲ ዘስርሕዎ ኣልባሳትን ጽንሃትን ግን ባሪኽካ ናብ ቤተ ኣምላኽ ኣውዕሎ ኣብዚ ግዜ እዚ እምበኣር እዩ እግዚኣብሔር ብድሕሪኡ እውን ካልኦት ሰባት ብሰንክኹም ስድራና መይቶም ኢሎም ምስ ተላዕልዎም መዓት ኩሉ ግዜ እቲ ምዕራፍ 16 ተርእናዮ 3 ዓይነት ከበድቲ መቕዘፍትታት ኣቐሚጡ ኣሎ እምበኣር ክህነት አሮን ብምርኣይ እግዚአብሔር ንሊቀ ካህናት ሊቀ ነቢያት ሙሴ ፀዊዑ በጎቦ ልብሰ አልባሳት ከምቲ እግዚአብሔር ዝኣዘዞ አልቢሱ ቀቢኡ ንዝሸሞ ሰብ ኣይንፈልጥን ኣምላኽ ኣሸሞን ካበሉ እምበኣር ንሳቶም ብዝርድእዎ ነገር ክህነት አሮን ካብ ኣምላኽ ምዃኑ ምእንቲ ክፍለጥ ንኩሎም ቶም ከም አሮን ዝመሰሉ ኣባትሮም ኣብ ቤተ መቅደስ ከእትዉ ኣዝዞም ኢሉ ስለዚ ብሓይሊ ኣምላኽ ከዓ ኣብ ሓደ ለይቲ ከምቲ ቃል ቁፅሪ 8 ኢሉና ዘሎ እታ በትሪ አሮን ጠጢዓ ዓንቢባ ጠጢዓ 12 ፍረ ኣፍርያ ሓደረት እዩ ስለዚ ዝኾነ ተኽሊ ከዓ ከምቲ ትመግለፂ ኢልዎ ዘሎ ንኽበቁል ይኹን ንኽፈሪ 4 ነገራት የድልዮ ኢሉ ባይታ የድልዮ ማይ የድልዮ ማዕድን የድልዮ ብርሃን ፀሓይ ከዓ የድልዮ እዩ በትሪ አሮን ግን እዚ ኩሉ ከየድልያ ዝነቐፀ በትሪ ብተኣምራታዊ ሓይሊ ከምኡ ኮይኑ ስለዚ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ከዓ ነቲ መልኣኽ ክትሓቱ ከላ ኣነ ድንግል እየ ቅዱሳን ኣቦታት ከዓ እምኣይትየ ረከብከ ዘከመዝ ብስራተ እንበለ ዘርኢ እምድሪ እትወተ ወእንበለ ብእሲ እምብእሲት ፅንሰተ እምኣይትየ ረከብከ ዘከመዝ ብስራተ ዝእንግዳ እምኣይትየ ዘመፃል ኣብ ናይ 22 ታሕሳስ ናይ ደቅሲዎስ ብሰፊሕ ካብቲ ሃይማኖት ኣበባ ቀሚጦሞ እንታይ ዝብል ከምዚ ዝመሰለ ጋሻ ዘረባስ ካበይ ረኺብካ ምድሪ ብዘይ ዘርኢ ግራት ብዘይ ዘርኢ ሰብኣይ ብዘይ ሰበይቲ እትወልድ ኣበይ ርኢኻ ኣነ ድንግል እየ ምስ በለቶ ንእግዚአብሔር ሞ እንታይ ዝሰኣኑ ኮይኑ ስለዚ በትሪ አሮንን ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዘመሳሰለን ዘእንበለ ዘርዓ ብእሲ ልክዕ ከምቲ በትሪ አሮን ብዘይ ማዕድን ብዘይ መሬት ብዘይ ማይ ብዘይ ብርሃን ፀሓይ ዓንቢባ ጠጢዓ ዝነቐፀት በትሪ ዝፈረየት ኣዴና ቅድስት ድንግል ማርያም ከዓ ብድንግልና እዚ ቅድስናን ድንግልናን እዚ ቅድመ ወሊድ ድሕረ ወሊድ ይብል ማለት እዩ ብዘይ ዘርኢ ሰብኣይ
نزيات مثال هجي بزي السباي بتأمراتا وحيلي نقويتانا إيسوس كريستوس كتولدو بمخالاي أزيز قبرلو مستير أملاح كنتايب تدعلنا قويتانا مدحينا نيس كريستوس فتصم أملاح فتصم سب انت زي كوينو نعلم كدحن أيخيلني سلازي قويتانا مدحينا نيس كريستوس فتصم أملاح فتصم سب كخون كا أدينا قدس دنجل مريم دنجل نادن وعمت تكون اللوا عدة جن دنجل مخا عدة نازم مستير أما ساتات روميوم إذا هاي ما نتعبو أسفح بلوميوم جليس أمو سلازم مثالي أو تقدماي مثالي زي بيه بلوبوتاتنا أتي ببتر عرون تأمرات زجبرو نتوم زتاراتورو زي فلتو زنبرو نخامنو نتوم من دافلتو كهن عرون بموسيه كقبا اندار أي خلو موسيه عداليو نحو خبلي زوم كلتا سبات حد يوم مسفن حد يوم كهن كوينوم نعناخ جزءنا خنبرو نعناخ أخهنات يدلينا إلهم نزلت لعلو نجزيو كهنات عرون كاب أملاخ مخان حجون هواريا باولوس أب إبراهيم حمش شبز قنيل نازر أنايو وي نريو انت عيل زلو كم آرون بأملاخ زتشام عند زي كوينو أب إبراهيم حمش غزر بعته نازي معارجزي بجزاء رئيسو كواسدو تقبلوا زخيل حدا كوا يلبوني سلازخ أيت مستير قدوسان أبوتات نزخ قلت خلو أبتي جزيتي راي بتر آرون كاب أملاخ كم زخنا كمسلو مخيلي شعور نجزيون بتر آرون كاب أملاخ مخانون كهنة آرون فسامي يقول ندينا قدس دنجل مريم بزغا أنتايلو بوليكي دان بحدش كدان تجلست حدش كدان كا أو بوليكي دان تسويرا نبرتيلو سلقالاتو زابير استمسجن يخن سلاز تفقد اللي بلبي يمسجن آمين علي وتسمع لنا ماما يوت تملي سادو هو بتعمي ثانك يو ترديات النهجي ثانك يو أبنا آمين الشيك عبد هو يسمع لنا ناببونا أبي ملعك السلام كحلفكم مدرخنا ببونا حراي كلكم كما وعلكم كما يمسيكم كما يكنيكم أملاخنا نساعة زن نزجزي زن هيو نبذ منفسه معدد معبز زلنا يخوينا كنساعتف سلاز فقدلنا كبرنا مسكانان نعيخون بنا بمرجتا قالي وتسمع لنا كمون حونا دياقون محري قلقلت كالبارغ قالي وتسمع لنا مزمور زمركي معزا حفتنا دما زماري ملاخت يسمع لنا كلهم أبز قبائي زلخون ما كابسول الجميركم نتوبتو هاوكم تقصتات بمن باب كابزغن مهارو زمسنا هايمانة أبو قدس إفانيوس عرف 59 كاب قطر حدا كساب شمان تزلون تردعكم بمستنتان زي تردعكم من ما نخل نازخون حتى بمحتات صنعكم من مخلوكم زيابير زمان أقل قلتكم يبارخ قربتا نحفتنا مأذا مقررة سنة زنبران كالا أيون كدقماون دس بلني صبغرا أقليس أتاقن قرب مقررة سنة زنبرة بزعبا تمسائي موتان يا العلانيرا إتام موكس تقسي أبعاد اللون تعود الشوعة مالتيو ماتيوس أسران كلتن كاب أسران سلستن كساب سالسان سلستنيو نالبات نذكر تغويناون كل جزء كبر خجاتم كلون لك خمسة معرف زيا ماروكوس 10 تغلته كاب قطري 10 شوعة جميرناون ننببنا مالتيو اتي أموسيه زنبرة حقي سبعي سبيتي أتيو ولد كي حدقة انتومتس
اتزترف حود ما يورسا نحود ما زرقي قملو إلو حق عقيم النايو حانت دما شوعات حوات أتيم مانيرم كلهم دما ولد كي حدقو دما كيدوم يم حجي أبتنسا متان سي سيتمان كوينة كتس إلهم يم نقويتا حتيتمو أب سماي ونسي سويت دليوم مالتي تناي كروساس ملس جنتا إذنيرو إيسوس ملسة أب ماتيوس 23 كاب قدر 19 جميرنا إيسوس ملسة بلمون مصحفت ويس حيل أملاخ شأن مفلاتكم تقاقيو اللخم مغنياتو فلتت برهاني زي مفلات دما دلهمت الماتيو مصحفتين حيل أملاخن شأن مفلاتكم تقاقيو اللخم قداماي مصحفت بزي مفلاتهم مصحفت غفلتون تندن تفلتو حيل أملاخن تأمرات أملاخن كإلة أملاخن دما مفلوتو نيرون مالتيو حجي أبتنسا إيس كملأخت أملاخ أب سماي إيوم إمبر آيوتون آيوتاتاتون كبرنا أملاخ يكون ونسيفو تنسى أمتان وهوة زي مثل على معلم تنسى أمتان كم زلون نأمن النبلنا إنا إتا ناي هايمانوت ويد ماتا مسرت منتنا نبلا صلاة هايمانوت معصوية نساء مالتيو حجي أبتنسى أس كما يميز بالدلو قويتا كملأخت أملاخ أب سماء يوم منبر آيوتون آيوتاتاتون إيوم يعني تنسى أمتان تيوت كاليو كملأخت أملاخ بزعبات تنسى أمتان دما إتي كابا أملاخ أنا أملاخ أبراهامن أملاخ إسحاقن أملاخ يعقوبن إيتبهل لكم دو أينببكمن እግዚአብሔር አምላክ ሕያዋን ይንበር አምላክ ሙታት አይኮነን ይሉ ምክንያቱ ኣብታ ጥቅስር ኢና ያኢና እግዚአብሔር ንሙሴ ክልእኮ ከሎ ንደቂ እስራኤል ካብ ኢድ ፈርዖን ካብ ባርነት ካብ ጭቆና ከተውፆም ኢኻ ኢሉ ክልእኮ ከሎ ባ መን ኢኻ ተወሉንኸ ኣነ መልሓሰይ ኮታዕ ልሳነይ ድማ كورتاسي كماي جرئ أنا مسبلا من اللي إخكاته ولا نخمان اتزلوا اتزنا بسيء واللهم أنا أملاخ أبوتاتك أملاخ أبراهام أملاخ إسحاق أملاخ يعقوبني كرمي بزحمتات يوم بتاريخي فلتم برموسيا نا أبراهام نا إسحاق نا يعقوب بأكل يفلتمني أجي تقندي جن أبتنسايس كملأخت أملاخ أب سماي يمبر أيوتون أيوتاتاتون اتتسفان قبرلو تنسى أمتان اللونا يحرمتي وتالو يحرز حلاف زي العالم أولو يحزر مدراو لما سماها ولو خنبل كلنا نملأخت أملاخنا نمثل زي تداليل نازلو نزي تسفى بمقبارينا دما بس أملاخ نتعرق صوم صلاتنا زوتر السحن الماد قدس سجون كبر دم النبلع بنياتو تسجاي يبلع دم يستي ولا قا انت متى بتاع حريت مع التقنتها قبره كتون سي أمور إتي تداليلنا زلسي كمل أخت أملاخينا أبسماي زد ما انت زل علماوي أبزق زياوانينا أبز تخاريتينا أبزق زياويان أب سماي جنا زل علماويانينا جن أب سماي زل علماويان كنكون كمل أخت أملاخ دم أب سماي كنكون جن باتان زتوهبانا عدم أبز مدرزي بأن يندعك أنا مالتي انتاي قرنالن شماوت إزازو فتسيمنالن
دمس أملاخ دو سمعنا لن دمس أملاخ سمعنا خي أملاخ زبلنا دو قرنا لن نياتو أبزي زعينايو أبزي ناب أملاخ زقربنايو أبزي مس أملاخ زتمالالسنايو أبلع على دماغ صنحنا إيمالتي محجي نتن توحيبنا أنا زلوا نحنا نتاي كنفلت ألن ما صحفتن حيل أملاخن كنفلت ألن مخنياتو إزياتهم نتاي سلو زغوني ما صحفت ويس حيل أملاخ سأن مفلاتكم تقاقوا يلوهم يمتوائلو نحنا دما اتقدس صحفت زي فلتنا حيل أملاخ دما موادادرت زي بلو مخانو انت زي تردئنا انت زي فلتنا أبجيغا إنا ننبر مالتي أبجيغا بزا عالم زي تنبر تخونكا تقاقي خاون كم تقاقا فليتكا زي تملس انت دا أخونكا نمالا أخت أملاك تمثل أي تخلني خا ونياتو كلتا مسلي زلو نمالا أخت أملاك ممثال اللو نسيطانن نسراويتن زي تدالوه تدالو لكم كيدو أتم رقومات زبلون ألو مالتيو أمو እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን እቲ ተዳልዩልና ዘሎ ትንሳኤ ሙታን እቲ ብተስፋ ንጽበዮ ዘለና ትንሳኤ ሙታን ሲ ንመላእኽቲ አምላኽ ዘምስል እዩ እዚ ተስፋና እሞ ንሕና ድማ ሕጂ ከም ቃሉ መጽሓፍቲ ሰአን ምፍላጥኩም ወይ ድማ ሓይለ አምላኽ ሰአን ምፍላጥኩም መጽሓፍቲ ምፍላጥ ጥራሕ ድማ ኣየድሕነናኒ ሓቂ ፍልጠት ብርሃን እዩ ፈሊጣት ትጠፍእ ሎሙ ክንደያ ነቲ ንፈልጦ መጽሓፍቲ ናብቲ ሓያል ዝኾነ ኣምላኽ ናብኡ ከጸግዓና ሓይለ ኣምላኽ ድማ ከፍልጠና እምበር ጥቕሲ ብምጥቃስ ጥራሕ ድማ ኣይኮነን እሞ ደቂ ተስፋ ኢና ንመላእኽቲ አምላክ ክንመስል ኢና ንስገድ ንነሳሕ ንቁረብ ንጸሊ ንጹም ብፍቅሪ ብሰላም ድማ ንንበር እግዚአብሔር ዝፈትዎ ነገር ድማ ንግበር እትብለና ቤተክርስቲያንና ኣብዚ ምድሪ እዚ ስለ ዘሎና እዩ ደቂ ተስፋ ስለ ዝኾንና ኢና ከም መላእኽቲ ንመስለሉ ዘለዓለማዊ ስፍራ ዝተዳለወልና ስለ ዘሎ እሞ እቲ ዝጽበየና ዘሎ ትንሳኤ እንታይ ከም ንመስለሉ ተረዲእና ድማ መጽሓፍትን ሓይለ አምላኽን ፈሊጥና ነቲ ሓያል አምላኽ አንቢብና ብመጽሓፍ ፈሊጥና ሓይሉ መገዱ ድማ ክንክተል ድማ እግዚአብሔር ንኩልና ይሓግዘና ኩልኩም ድማ ዘመን አገልግሎትኩም ይባርኽ ነዚ ዕድል እዚ ዝኸፈተልና አምላኽና ምስጋና ንዕኡ ይኹን ንመላእኽቲ አምላኽ ንመስለሉ ኣብ ሰማያዊ ጉባኤ ዘለዓለማዊ ድማ እንሳተፈሉ ጉባኤ ድማ ይግበረልና እሞ መደብና ብጸሎት ክንዓጹ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን ቅዱስ እግዚአብሔር አምላኽና ስለ ሁሉ ተመስገን ከይንሐምም ጥዕና ከይንደክም ሓይሊ ከይንዕንቀፍ ምርኩስ ከይጽልመተና ብርሃን ኮንካ ኣብ ቦታና ኮይና ብመራኸብ ብዙሃን ኣብ ሓንቲ መዓድን ኣባኻብ ሓደ ጎይታን ከምዚልና ዓሲልና ቃልካ ክንምሃር ንኸነምሲ ነዚ ዕድል እዚ ዝኸፈትካልና ንስኻ ካብ ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን እዚ ድማ ጀመርቲ ዘይኮንና ድማ ኣምላኽና ካብዚ ዝጥዕም የለን እሞ ኩሉ ግዜ ድማ ብሳኻ ክንመላለስ ሓይሊ ሃበና ኣምላኽና ተተቀሪብልና ተተዳሊልና ዘሎ ንመላእኽቲ አምላኽ ምምሳሊ እሞ ንዑ ተስፋ እናገበርና ድማ ኣምላኽና እቲ ንመላእኽቲ አምላኽ ንመስለሉ መገዲ ሕጂ ክንጓዓዘሉ እቲ ንመላእኽቲ አምላኽ ዘምስለና ተግባር ድማ ብሓይልኻ ብረድኤትካ ንዑ እናገበርና ክንመላለስ ድማ እግዚአብሔር አምላኽና ሕጂ እውን ሓይሊ መንፈስ ቅዱስ ካላእኸልና
احنا بزي بأخا دخماتنا بزي بأخا ون أملاخنا تقاقيتي إنامو كل جزي أيتفلينا أبتن دخمو حيلنا خونكا أبتن قاقيو إن أرمكا أبتن ود قدما أملاخنا بتنسعي بنسحا أتنسيخا أبتن روح قدما منفس قدس كالي إكا أقريبكا ناتكا قبرنا سلا كل دما تمسجن كل بعالمنا نري أزلنا حماق نجر دما أملاخنا هب صبوك أيرلنا صوبا مار هو اللهم بيتهم زعنهم بيت كنهم نتسقعوا سينام زلو تسقعوا خنهم احنا دما نقرينا خنمهار أكن دنقد عنا لبنا خنبكان أخاد ما أملاخنا حق زلنا أب حمام زلو دما فوسهم نابرحو أنا بقربا زقش كلهم دما أملاخنا كان مقشم بسلام لسلنا أوفر زلو دحني اتولنا بنا يدينا قدس رنجل مريم ملادنت بنا ملاك تقدعنت بنا نبياتنا هوارياتن صادقانن سمايتاتن صلوت يتفلينا كم تنا هواريات زمحركايم أب سمايات نبر ربنا نبلنا نصحك لنا سمكاي قدس منقص حتمسا فقد كامت أب سمايكم دما مدريخون علت مقبنا لما هبنا احنا نزبدلنا بدلونكم تحدقنا لهم بدلنا أمسانا دقلنا كم كفاد احنا نمبر فتنا يتأتونا منقصن حيلين كبر نزل علمنا تكايما أمين وزتي مريم بناي قدس جبريل ملاح سلام تا سلام لك له بحلنا خدن قليخي بسقاخون دن قليخي أدى إجابير سوات ويتا سراوي سلام لك له نسغيكا وعن السبرفتي غفرة كرسهم برخيو وملتا سغيكا إجابير مساقيو وفسة الدس والكي حتى أتناخصر يلنا في التودغ إيس كرسوس منتانا بحرات لمن لنا أمين افتح ويشرك جينا أملاكنا ودان ليس كرسوس كانيكا كانا سريات أدم ساسي عبسا ولدو لبركة ساتي برهان أنتم أبويا كانت ووي ديكونات وكان ساريكو سنات ببس منكم نكون فتانو ونصحاني يرسينا سكلوان سميت ديو مهار النكرسوس نبال عصر تغلطي ديو مهار نكسوس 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 كمون بنت اجزيتنا مريم مهار نكسوس مال عصر تغلطي بنت اجتنا نكسوس بنت اجتنا نكسوس بنت اجتنا نكسوس بنت اجتنا مريم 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 نكسوس صقا قويتانا إيسوس كريستوسن فقر እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብልዕ ለይና ኣብልዕ ኩልኹምን ኣብልዕ ሊ ኣብዘዝ ዘሎና የቦታን ቅፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ንኩልኹም ድማ ኣገልግሎትኩም ግዜኹም ይባርኽ ሰላም ዘውዓለ ኣምላኽና ሰላም ኣሕድረና ብሩኽ ምሸት ብሩኽ ለይ ትግበረልና آمين جميل زفت من أملاخنا كبر المسكان نعاهم أملاخنا دحن حضروا بروح ليتي آمين قال هوت نخل لهم صدرا بيت مدينة علم عندها حسب كهبك أودي آمين بروح مشيت قال هو تسمع لنا دحن حضروا ناقل قلوب بسمونكم قدام مسيوسهم دحن حضروا جاكم عن حبوتات عديتات كلهم دحن قال يسمعنا بديتكم يبارك وفايتين قال هوت يسمع لنا روح ليتي أقلقلتكم يبارك Thank you. قال هو تسمع لنا تبقى تماهرنا أملاك يبارككم كلكم. Thank you. آمين قالوا تسمع لنا كلنا بروح ليتي آمين.